75 یا 95 ڄہاڑے زندہ رہی ہے۔ سادات، تہاݙی ماں ٻہوں رنی ہے۔ مولا فرمیندن، سب توں زیادہ رنی ہے ساݙی ماں۔ عرض کریسوں مولا، کوئی رنا 40 سال، کوئی 35 سال، کوئی کئی سو سال۔ تہاݙی ماں تاں 75 یا 95 ڄہاڑے رنی ہے۔ مولا رو کے آہدن، اوندے رووݨ دی مدت کوں نہیں، رووݨ دی شدت کوں ݙیکھ۔ جس ویلے ساݙی ماں رووے ہا، مدینے دیاں دیواراں ہلن ہا، حیوان چارہ کھاوݨ چھوڑ ݙیون ہا، اس رنگ اچ رووے ہا محمد دی دھی۔ آخری ہستی جیڑھی کائنات اچ ٻہوں رنی ہے، لوگ اونکوں سجاد آہدن۔ عزادارو، بابے کوں اتنا رنا ہے، کیویں نہ رووے ہا سجاد، جیڑھا کربلا دا میدان روز عاشور ݙیہدا ریہے۔ کیویں نہ رووے ہا سجاد، ہک ہک بھرا کوں ٹردا ݙیہدا ریہے، مہمانیں کوں ٹردا ݙیہدا ریہے۔ عزادارو، زہری مولا دا صحابی ہے۔ آئے مولا کربلا توں بعد، مولا میݙے پتر دی شادی ہے، تشریف گھن آ، ساݙے واسطے خوشی دا باعث ہوسیں۔ امام رو کے آہدن، زہری، کربلا توں بعد میں شادیاں اچ کوئی نہیں ویندا رہندا۔ او جوانو، اتنا وݙا عزادار سجاد، ݙیکھ کے آہدے، مولا، میں عام شادی نہیں کرݨی۔ مولا، میں پتر دی شادی تے تہاݙے بابے حسین دی مجلس کرویساں۔ مولا سجاد نے مجلس دا ناں سݨے، آہدے، زہری، وت میں آ ویساں، وت میں تیݙے پتر دی شادی تے اوساں۔ عزادارو، آئے سجاد مولا شادی دے اتے، صدر محفل اچ ٻلہایس، اڳوں آ کے ٻلہایس، مجلس مصائب تے آئی ہے۔ اے بانی ݙیکھ کے آہدے، جیندے پتر دی شادی ہئی، آہدے، میکوں مولا سجاد نظر نہیں آئے۔ پریشان ہویاں، مولا کن ٹر ڳئے؟ آہدے، ݙٹھے عزاداریں دے پچھوں جتھاں نعلین پئی ہئی، مولا سجاد مٹی تے ٻیٹھن۔ پچھے، مولا، میں تہاکوں اڳوں ٻلہایا، تساں پچھوں کیوں آئے؟ رو کے آہدن، میݙی ماں زہرا آئی ہوئی ہے۔ میݙے بابے دی مجلس تے میݙی ماں آئی ہوئی ہے۔ او اپݨے پتر کوں روندی ودی ہے۔ عزادارو، سجاد ٻہوں رنے، تہاݙا انتظار مکاواں، ڈھیر سارا سݨ ٻیٹھے ہو۔ اللہ تہاݙے مرحومین دے درجات بلند کرے۔ دنیا دے غم نہ ݙیکھو شالا۔ عزادارو، شریفو، غیرت مندو، سجاد تے کجھ ویلے بڑے اوکھے آئے۔ جس ویلے سجاد نے موت دی دعا منگی ہے، سجاد دے واسطے اوکھے ویلے، ہک ہک ویلا پچھدے ہو، سݨدے ہو۔ پہلا ویلا او اوکھا ہا جس ویلے بابا حسین زخماں توں چور ہا، ابرو کٹے ہوئے ہن، آیا کھڑا خیمے دے دروازے تے، سجاد میݙا آخری سلام ہووے۔ جوانو، کہیں کوں اللہ کہیں جوان پتر کوں بابے دی اے حالت نہ ݙکھاوے جیڑھی سجاد ݙٹھی ہے۔ پچھیس، بابا، توں جو زخمی ہیں، تیݙے بدن توں خون ودا وہندا ہے، تیکوں کئیں مارا ہے؟ رو کے آہدن، سجاد، میکوں شامیاں بڑا مارے، کہیں پتھر مارن، کہیں نیزے مارن۔ جنہیں کوں پتھر نہیں ملے، نیزے نہیں ملے، انہیں کربلا دی ریت چائی اے، میݙے زخماں تے سٹیندے ہن۔ سجاد پچھدا، بابا، وت میکوں ݙسا، لوک جو تیکوں مریندے ہن، أين أين عمي العباس؟ میݙا چاچا غازی کن ڳیا ہا؟ سیدہ دا قد قتل، تیݙا چاچا مارا ڳئے۔ أين أين حبيب؟ حبیب کن ڳیا؟ حسین ݙسیندا آئے۔ آخری سوال بڑا اوکھا کیتس، بابا، جس ویلے لوک تیکوں پتھر مریندے ہن، أين أين أخي الأكبر؟ او میݙا بھرا اکبر کن ڳیا ہا؟ حسین کوں پتہ ہا بھرا بھرا دی کمر دا زور ہوندے۔ جے میں سجاد کوں ݙسایا، ایندے حوصلے مک ویسن۔ حسین مولا رو کے آہدن، سجاد، توں کے تک پچھدا رہسیں، میں ݙسیندا رہساں۔ خیمے اچ توں بچ ڳیا ہیں یا میں کلھا غریب؟ سارے مارے ڳئے۔ عزادارو، اوں غریب دی شہادت دا ݙینہہ ہے، جئیں بڑے غم ݙٹھن۔ حسین دی کربلا عاشور کوں مک ڳئی ہئی۔ سجاد اتنا غریب ہا، جیندی امامت دی پہلی رات تے پھپھی مسئلہ پچھے، سجاد مسئلہ ݙسا، خیمے کوں بھا لڳ ڳئی ہے، تیݙے بابے دا قاتل آیا ہے، ساݙی چادر لٹیندا ہے، ݙسا خیمے اچ جل ونڄوں یا ٻاہر نکل ونڄوں؟ ہا عزادارو، اس سجاد دی امامت دی پہلی رات۔ بس قریب آ ڳیاں، تہاݙا انتظار مکاواں۔ روایتاں ڈھیر ساریاں ہن، میں روایتاں چھڑیندا پیاں، اڳوں وی مجلس عزا ہے، یقیناً سݨسو عزادارو۔ سجاد تے کجھ ویلے اوکھے آئن، جتھاں موت دی دعا منگی اس۔ پچھو سجاد اس میدان اچ گزرے، اس صحرا اچ گزرے، جتھاں بابے دی لاش ہئی، کفن کوئے نہ ہا، عزادارو غسل ݙیوݨ آلا کوئے نہ ہا۔ سجاد اے منظر ݙیہدا ویندا ہے، ہتھ ٻدھے ہوئے، پھپھیاں دے سر تے چادر کوئی نہیں۔ سجاد واسطے بڑا اوکھا ویلا ہا۔ عزادارو اوکھیں تے بھاویں سوکھیں گزرے سجاد۔ ݙوجھا منظر پچھو کتھاں آیا ہے؟ کوفے دا بازار آیا ہے۔ عزادارو اتھاں ڈھیر سارے صحابیں دے رشتہ دار آئن۔ حبیب دا جوان پتر آیا ہے، لشکر کوں روکایس۔ آہدے او لوگو، میݙے بابے کوں غربت نال مارے وے، مار چھوڑے وے، سر قلم کیتے وے۔ ہݨ میں اوندا جوان پتر آں، سر کوئی نہ ونڄݨ ݙیساں۔ ہݨ بابے دا سر میکوں ݙیو۔ اے آہدن اساں انعام گھنݨا ہے، سر کوئی نہیں ݙیوݨا۔ جس ویلے آکھیا نے نا، سر نہیں ݙیوݨا، اے حبیب دا پتر ݙیکھ کے آہدے، میں کوفے چوں جوان سݙ کے آنداں، میں ݙیہداں تساں سر بابے دا کیویں نہیں ݙیندے۔ آئے، بابے دا سر گھدیس، سینے نال لایس، چمدا ویندا ہے، ݙاڑھی چمدا ہے، منہ چمدا ہے، آ کے اتھوں گزرے جتھاں حسین دا سر ہا۔ قریب آئے، سجاد دے ہتھ اچ کڑیاں، آ کے اے حبیب دا پتر بابے دا سر چمدے تے ڳالھ ویندا کریندا، آہدے بابا جیندے جوان پتر ہوون، اوندے بابے دا سر نوک نیزہ تے نہیں ہوندا۔ عزادارو تساں سݨ چھوڑا ہے، اے جملہ سجاد نے سݨا ہے۔ سجاد نے رخ کیتا ہے بابے دی سانگ آلے پاسے، آہدے بابا آہدا تے سچ ویندا ہے، جیندے جوان پتر ہوون، اوندے بابے دا سر نوک نیزہ تے نہیں ہوندا۔ بابا، میں ہی جوان ہاں، لیکن مجبور ہاں، میݙے ہتھ ٻدھے ہوئے۔ بابا، تیݙا جوان پتر ہے۔ ہا عزادارو، اے اوکھا ویلا ہا۔ پچھو اڳلا ویلا کیڑھا اوکھا ہا، جتھاں سجاد موت دی دعا منگی ہے۔ عزادارو، شام دا بازار آیا ہے، بازار سج ڳئے، دربار سج ڳئے، طبل ودے وڄدے ہن، لوگ ودے نچدے ہن۔ سجاد منظر ݙٹھے، پھپھیاں دے وال کھلے ہوئے، سوڑیاں ڳلیاں ہن۔ کہیں ویلے پھپھیاں سڄی دیوار نال، کہیں ویلے کھٻی دیوار نال۔ أجركم على الله، اللہ نہ کرے مجلس تے آئے ہو، ٹر ویسو، تہاݙے نال پردہ دار آئن۔ اللہ نہ کرے رستے اچ کوئی پردہ دار جھڑ ونڄے، رشتہ دار بھڄدے آسن، آکھسن جلدی کرو، پردہ دار جھڑ ڳئی ہے۔ سجاد شام دے بازار اچ منظر ݙیکھیا، پھپھیاں جھڑن ہا، آکھیا میݙا اللہ، میݙا وس نہیں لڳدا۔ أجركم على الله، سجاد ݙاڈھا مجبور ہے۔ عزادارو، ہک او ویلا بڑا اوکھا آیا ہے۔ شام دے بازار اچ چھتاں تے مستورات چڑھیاں ہوئین، جنہاں دے ہتھ اچ ٻلدی بھا اے۔ اے سجاد دے سر تے سٹن ہا، ہتھ ٻدھے ہوئے، سجاد روک کوئی نہ سڳدا ہا۔ أجركم على الله، دنیا دے کوئی غم نہ ݙیکھو۔ عزادارو، تہاݙی عبادت مکیندا پیاں۔ سجاد منظر منظر ݙیہدا آیا ہے۔ اڳلا منظر کیڑھا اوکھا ہے، ݙٹھا اس دربار لڳا ہویا ہے، یزید ٻیٹھا ہے، ہتھ اچ خیزران دی چھڑی ہے، حسین دا سر ہے، چھڑی مریندا ہے۔ آہدن، ظالما حیا کرے ہا، اتھاں اللہ دا رسول بوسے ݙیندا ہا۔ اجرکم علی اللہ، بڑا اوکھا منظر ہے، اوکھے تے بھاویں سوکھے، سجاد